بلڪل قتل ٿي وڃي. ٻچا ڇڏڻا پوندئي، رعيت ڇڏڻي پوندئي، گهر ڇڏڻو پوندئي، بادشاهي ڇڏڻي پوندئي. جواب ۾ ٿو چئي جعفر تيار يا ته قرآن نه ٻڌائين ها، جي ٻڌايو ٿي، روئاري وڌو ٿي. حياتيء تي اعتبار ناهي، متان مري نه وڃان، پڙهاء ڪلمو ته مان سهڻي محمد جو غلام بڻجان، سڀ ڪجهه ڇڏيندم پر ڪلمو ۽ قرآن نه ڇڏيندس. تون هن کي جيء ۾ جاء ڪري ڏي. تون چپن سان پڙهندو آهين، ظالم بڻيو آهين، هن کي اندر ۾ جاء ڏي، دل واري دري ته کول. ها ها، پوء ڏس ته قرآن جي ڪري ڪيئن رنگ ٿا لڳني، جاٿئون گهمندين، ها ها، جاٿئون جو گذر ڪندين. چار ماڻهو چوندا، اهو مان وٽ اچي، مان وٽ اچي قرآن جي ڪري ويهي ته مان قرآن جي ڪري خذمت ڪيانس، تون رب جو ٿي، رب ٿو چئي مان سڄو جهان نوائي ڏيندومانء. تابع ڪري ڇڏيندومانء، تون منهنجو ٿي. عمر فاروق رب جو هو ته باهه به چيو پئي مڃي. سبحان الله ڇو ٿو چئي؟ جو درياء به چيو پيو مڃي. درياء به جهنگل جا جانور به چئو مٿو پهرو پيا بيٺا ڏين. وقت جو خليفو آ عمر فاروق. روم کان سفير آيو آ. پڇا ڪيائين ڪاٿي آ عمر؟ چيائين جهنگل ۾ ويو آ اٺ ٿو چارئي. چيائين ها وقت جو خليفو آ جنهن جو نالو ٻڌي ماڻهن جا ڪوٽن ۾ ساهه ٿا نڪرن. اٺ ٿو چاري. چيائين ها. اچي جو نظر ڪري. عمر فاروق وڻ جي هيٺون ستو پيو آ. وقت جو بادشاهه وڻ جي هيٺون ستو پيو آ. پلنگ ناهن، پٽ جا بسترا ناهن، طول وهاڻا ناهن، ڪارپيٽ جو بسترو ناهي، ڪن the جاء ماڏي، اکيون ته پٽ. او طول وهاڻن تي ننڊا ڪرڻ وارا، مرڻو ٿي ياد رک. قرآن کان پري منهن ڪندي ڪنو ٿيندين، تڏهن ٿو چئي ومن اعرض عن ذڪري فان له معيشة ضنڪا ونحشره يوم القيامة اعميٰ. ڏاڍو قرآن ۾ مزو آهي. سبحان الله چئو. الله عظيم فرمايو، ادا ماري تڪ، جيڪو منهنجي ذڪر کان منهن موڙيندو، سڪون ختم ڪندومانس. ڪلهه مان حيدرآباد هيس 4-5 ڏينهن، موٽيم، رستي ۾ هڪڙو ماڻهو وٺي ويو گهر، دعا گهر، وڏو بنگلو هو، اتي جيترا پٽ هئس، اهو پيء، هن جا ڀاتي گهر جا پيا چون ڪو سڪون ڪونهي. بنگلو اهڙو ٺهيل هو جو مان ڏسي حيران ٿي ويم. مان چيو هن بنگلن ۾ ڊشون ٽي ويون هلن قرآن نالي سڪون ڪيئن ملندو؟ ها اهي ڪکان وانگر وڏي بخت وارا آهن جاتي سڪون ٿئي ٿو. قرآن رحل تي کلندو ٿو وڃي، تلاوت هلي ٿي، هڪڙا ملائڪ رحمت جا اچن ٿا ٻيا وڃن ٿا، رات ڏينهون ڏينهن گهر تي رحمت وسي ئي وسي ٿي. قرآن ڪونهي ته اهي بنگلا ويران مقام ڄڻ قبران بيٺا. قرآن کان سواء سڪون ڪيئن ٿيندو؟ هيء دل واري دري، هتي به جيستائين قرآن نه ايندو سڪون نه ايندو. ڳالهين ۾ سڪون ناهي، چئو قرآن ۾ سڪون آ. هي ذڪر آ قرآن. سبحان الله چئو. ومن اعرض عن ذڪري فإن له معيشة ضنڪا ونحشره يوم القيامة اعميٰ. الله سائين فرمايو جيڪو منهنجي قرآن کان منهن موڙيندو بس سزايون ڏيندومانس. سڪون ختم ڪندومانس. او ڪروڙ پتي، لکا پتي، بنگلن جا مالڪ، محلاتن جا مالڪ، ها سون چانديء جي ڪم ڪرڻ وارا، دولت ۾ سڪون ناهي. تڏهن ڪي الله واري چيو آ، نه دنيا سي، نه دولت سي، نه گهر آباد ڪرني سي، تسلي دل ڪو آتي هي خدا ڪو ياد ڪرني سي. رب کي ياد ڪر، قرآن جي تلاوت ڪر، تنهنجا اولا ڪم به رب سولا ڪري ڇڏيندا. يقين رک، جيڪي هن کان منهن موڙيندا، سڪون جي ننڊ نه ڪرائيندومان، قبر مان اڌو ڪري اٿاريندومان. ڪاڏي وئي ديد ڪاڏي وئي؟ رڙيون ڪري قيامت ڏينهن چوندو، رب چوندو اکيون ڏنيون مانء قرآن لاء، تو هن کي منهن موڙيو قرآن کان، اڄ ڪاوڙ آئي آ انڌو ڪري اٿاريو ته مانء، ديد کپئي شڪارپور وارا قرآن ڏي اچ، عزت کپئي قرآن ڏي اچ، هدايت کپئي قرآن ڏي اچ، رحمت کپئي قرآن ڏي اچ، چوين ته گهر ۾ برڪت پئي قرآن ڏي اچ، ها ها جنت کپئي قرآن ڏي اچ، محمد مصطفيٰ جو ديدار کپئي قرآن ڏي اچ، آخرت ۾ روبرو رب جي ذات جو ديدار کپئي قرآن جي شان ۾ اچ. ڏاڍن چيو سبحان الله. تون رب جو ٿي رب تنهنجو آ. هيئن جو ڏٺئي عمر فاروق روم جي سفير ستو پيو آ. وڻ جي هيٺئون ٻانهن سيراندي ڪيون آ پيو آ، پر جهنگل جو شينهن مٿئون پهرو ٿو ڏيس. ڇا ٿو سمجهين؟ پهرو ٿو بيٺو ڏيس. تون رب جو ٿي، رب تنهنجو آ. جڏهن رب تنهنجو آ ته پوء مخلوقات ته جو ڪجهه به ناهي. ان الذين قالوا ربنا الله ايڏي طاقت آ قرآن ۾ جبل ڏاري ٿو وڃي. ڪنا قرآن نه ڇڏ اڃا ڪنو ٿيندين. اڄ قرآن جي شان ۾ دنيا ۾ به عزت ڪيائين، قبر ۾ به عزت ڪيائين، حشر ۾ به عزت وارو بڻائي ملائڪ سلاميء ۾ بيهاريائين، سون جي ماڙين جي در تي ملائڪ هلي پڄائيندئي. قرآن نٿو وڻي ماڻهن کي اهڙو قهر. عزت ڇا تي بچي؟ سڪون نه ملندو انهن ماڻهن کي جيڪي قرآن کان پري آهن. هيڏي ستو پيو آ، جهنگل جو شينهن مٿو پهرو ٿو ڏيس. جاڳ ٿي عمر فاروق کي، سبحان الله چئو. روم جي سفير شينهن کي ڏسي دانهان ڪيون، هي ڇا ٿي ويو؟ عمر فاروق کي جاڳ ٿي، خير ته آهي جي واء عمر تنهنجي بادشاهي. جهنگل جا شينهن به پهرو ٿا بيٺا ڏين. عمر فاروق جي نفس ۾ ٿورو واڌارو آيو. هيٺ تڪجانء ماڏي، صبح ٿيو آ. کليون پاڻين جون ڀريون اٿئي. غريبن جي در تي پاڻ ٿو عمر فاروق پاڻي پڄاوئي. نوڪر ٿا چون اسان خزاني جي پگهار ٿا کائون، توهان در تي ٿا پاڻي پڄايو. عمر فاروق چيو روم جو سفير آيو هو، جنهن ڪلهه مان کي چيو آ تنهنجي بادشاهي جو جهنگل جا شينهن به تنهنجي اڳيون غلام بڻيا بيٺا آهن. منهنجي نفس ۾ واڌارو آيو. مان چيو تڏهن عمر تون ايڏو وڏو ماڻهو ٿي ويو آهين، اڄ نفس کي سزا ٿو ڏيان، غريبن جي در تي پاڻي ٿو پڄايان. عمر تون وڏو ماڻهو ناهين، تون ته غريبن جو غلام آهين. نبي ته مان وارو، منهنجي محمد جا غلام.